اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ توݨیں جو دریا نوش ہن، توݨیں جو دریا نوش ہن، پرجوش تھی خاموش ہن۔ واہ واہ۔ اسرار دے سرپوش ہن۔ سرپوش ہن، صامت رہن مارن نہ ٻک۔ کیا بات۔ پی کر فریدی جام توں، تھی رند مست مدام توں۔ واہ واہ۔ ݙینہوں ݙینہہ ودھا رکھ گام کوں، واہ واہ کرے ساری خلق۔ واہ واہ۔ آہن قلندر روز و شب، پانجی خودی میں خود غرق۔ واہ واہ۔ سبحان اللہ۔ کیا بات۔ حضرات محترم، حلقہ فکر نو دی طرفوں اڄ ہک خصوصی شام دا اہتمام، انتہائی عقیدتاں دے لائق میرے واجب الاحترام، میری مراد سرزمین ڈیرہ نواب صاحب دی دھرتی دے سپوت، اسلام آباد توں تشریف گھن آئے جناب محترم وفا چشتی صاحب، آپ دی خدمت وچ گزارش ہے کہ بطور مہمان خاص ممتاز فیض چشتی صاحب جنہاں دی مخصوص جگہ ہے، آپ تشریف رکھیسو۔ آپ کوں میں اڄ دی محفل دے وچ جی آیاں کوں آکھینداں، اپݨی طرفوں وی، اپݨے حلقہ احباب دی طرفوں وی۔ آپ دا ٻہوں شکریہ کہ آپ اپݨی ذاتی مصروفیات ڈھیر سارے ہن، تہاݙے تھکاوٹ سفر دے ہن، لیکن سارے مجبوریاں کوں چھوڑیندے ہوئے خصوصی ٹائم عنایت کیتے وے۔ حکیم صاحب دی طرفوں وی، میں اپݨی طرفوں وی تہاݙا شکریہ ادا کرنا۔ اللہ تعالیٰ وی بھلا کرے۔ اڄ دی ایں خصوصی نشست دی باقاعدہ آغاز تلاوت کلام پاک توں کریندے ہیں۔ میں گزارش کریساں اپݨے واجب الاحترام جناب حسنین پرواز صاحب دی خدمت وچ کہ اللہ سوہݨے دے پاک کلام دے نال اڄ دی محفل دا آغاز فرمائیسن۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. كلا سوف تعلمون. ثم كلا سوف تعلمون. كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم. ثم لترونها عين اليقين. ثم لتسألن يومئذ عن النعيم. آمنت بالله، صدق الله العظيم. اڄ دی ایں نشست دے باقاعدہ آغاز اللہ سوہݨے دے پاک کلام توں۔ برخوردار محمد حسنین پرواز سئیں نے بڑی سوہݨی آواز دے نال آغاز کیتے۔ ہدیہ نعت باحضور سرور کائنات سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم پیش کرݨ دی سعادت حاصل کریسن برخوردار محمد فہد رضا سعیدی، بارگاہ رسالت مآب دے حضور اپݨے گل عقیدت پیش کریسن۔ صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ تمام حضرات مل تے پڑھ گھنو، صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ خاک صورت سورج سے اندھیروں کا ازالہ ہوگا۔ آپ آئیں تو میرے گھر میں اجالا ہوگا، آپ آئیں تو۔ اور بہت ہی پیارا شعر ہے۔ عشق سرکار کی ایک شمع جلا لو دل میں، عشق سرکار کی ایک شمع جلا لو دل میں۔ کیوں جلا لو؟ کیونکہ بعد مرنے کے لحد میں بھی اجالا ہوگا، بعد مرنے کے لحد میں بھی اجالا ہوگا، آپ آئیں تو۔ اور بہت ہی پیارا شعر ہے۔ اور حشر میں اس کو بھی سینے سے لگائیں گے حضور، حشر میں اس کو بھی سینے سے لگائیں گے حضور، جس گناہ گار کو ہر ایک نے ٹالا ہوگا، جس گناہ گار کو ہر ایک نے ٹالا ہوگا، آپ آئیں تو۔ اور بہت ہی پیارا شعر ہے تے مقطع۔ صلۂ نعت نبی جس دن پائے گا خالد، صلۂ نعت نبی جس دن پائے گا خالد، وہ دن دیکھنا، وہ دن دیکھنا، پھر دیکھنے والا ہوگا، وہ دن دیکھنا، تم دیکھنے والا ہوگا۔ آپ آئیں تو میرے گھر میں اجالا ہوگا، خاک سورج سے اندھیروں کا ازالہ ہوگا، آپ آئیں تو۔ بہت اچھے اشعار بارگاہ رسالت مآب دے حضور محمد فاضل رضا سعیدی نے پیش کیتے۔ حضور، آپ دی اجازت نال میں صاحب صدر اور ذی احتشام مہمان خصوصی چار مصرعے حضور آپ دی نذر، آپ دی طبیعت اگر اتھے موجود ہے، فارسی شبیہ نہ چھڑو۔ سرکار، آپ دی نذر چار۔ بسم اللہ، بسم اللہ۔ اے حضور، میں چار مصرعے او عرض کرݨ چاہنا۔ جی، بسم اللہ۔ عمرے دی ادائیگی دے بعد جیلے میں واپس آیا رستے وچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چار مصرعے عطا تھئے۔ مکمل نہیں تھئے ابھی۔ انشاءاللہ جݙݨ وی مکمل تھیسن۔ جی، بسم اللہ۔ کہ اپنی سانسوں میں مدینے کی ہوا لائے ہیں۔ اپنی سانسوں میں مدینے کی ہوا لائے ہیں۔ کیا بات۔ اپنی سانسوں میں مدینے کی ہوا لائے ہیں۔ سبحان اللہ۔ دل کے زخموں کے مہکنے کی دوا لائے ہیں۔ کیا بات ہے ناصر، سبحان اللہ۔ دل کے دل کے زخموں کے مہکنے کی دوا لائے ہیں۔ اپنی سانسوں میں مدینے کی ہوا لائے ہیں، اور دیکھ سکتی ہیں بہت دور ہماری آنکھیں۔ واہ، واہ، کیا بات۔ دیکھ سکتی ہیں بہت دور ہماری آنکھیں، کیونکہ ہم گنبد خضرا سے ضیا لائے ہیں۔ کیا بات، واہ، واہ، واہ۔ مہربانی۔ دیکھ سکتی ہیں بہت دور، چشتی صاحب، دیکھ سکتی ہیں بہت دور ہماری آنکھیں۔ دیکھ سکتی ہیں بہت دور ہماری آنکھیں، کیونکہ ہم گنبد خضرا سے ضیا لائے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ گزارش کریساں اپݨے پیارے نوجوان، پہلی دفعہ میں سݨساں اتھاں کر، ہوں شاید پڑھدے ہو تو پتہ کیا ہے۔ سکندر بخت، آپ تشریف لائیں اور اپنا کلام پیش کریں۔ میں ایک غزل پیش کرنا چاہوں گا آپ کے پیش نظر۔ تیرے بغیر دل میرا ایسا اداس ہے، تیرے بغیر دل میرا ایسا اداس ہے۔ واہ، اچھا مصرع ہے۔ جینے کی آرزو ہے، نہ مرنے کی آس ہے۔ بن تیرے زندگی میری، بن تیرے زندگی میری کتنی اداس ہے۔ پل پل گھڑی گھڑی مجھے تیری ہی آس ہے۔ زبردست۔ کلیاں چرا کے لائی ہیں، کلیاں چرا کے لائی ہے تیرے لبوں کا حسن۔ تیرے ہی دم سے رنگ ہے، پھولوں میں باس ہے۔ کیا بات ہے۔ اے راہ رو دیار وفا، اے راہ رو دیار وفا، آ کے دیکھ لے۔ اک تیری ہی یاد، اک تیری یاد ہی تو میرے آس پاس ہے۔ اچھی ڳالھ ہے، اے نویں ٻوٹے لا ݙتے سے۔ بچھڑتے وقت وہ خود بھی اداس لگتا تھا۔ وفا شعار نہ تھا، غم شناس لگتا تھا۔ کیا بات۔ وفا شعار نہ تھا، غم بچھڑتے وقت وہ خود بھی اداس لگتا تھا۔ وفا شعار نہ تھا، غم شناس لگتا تھا۔ مطابقت نہ تھی باہم، سو اس کو چھوڑ دیا۔ کیا بات۔ وہ میرے تن پہ پرایا لباس لگتا تھا۔ کیا بات۔ مہربانی۔ گزارش کریساں جناب برخوردار محمد عدنان مرتضیٰ اپݨا کلام پیش کریسن۔ جناب عدنان مرتضیٰ۔ صاحب صدر کی اجازت سے، جو میرے استاد بھی ہیں۔ جمال یار میں یکسر اتر جا۔ جمال یار میں یکسر اتر جا، اسی کردار میں یکسر اتر جا۔ خودی سے تو شناسائی کی خاطر، خودی سے تو شناسائی کی خاطر، کمال یار میں یکسر اتر جا۔ تجھے معلوم ہو یہ قرب کیا ہے، تجھے معلوم ہو قرب کیا ہے، یہ قرب کیا ہے، وصال یار میں یکسر اتر جا۔ کیا بات۔ تجھے معلوم ہو یہ قرب کیا ہے، وصال یار میں یکسر اتر جا۔ خدا کے قرب کی گر جستجو ہے، خدا کے قرب کی گر جستجو ہے، خیال یار میں یکسر اتر جا۔ خیال یار میں، واہ، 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 کیا بات، واہ۔ خیال یار میں یکسر اتر جا۔ خدا کے قرب کی گر جستجو ہے، کیا بات، کیا بات۔ خدا کے قرب کی گر جستجو ہے، خیال یار میں یکسر اتر جا۔ خبر یہ خضر نے عدنان دی ہے، خبر یہ خضر نے عدنان دی ہے، سوال یار میں یکسر اتر جا۔ کیا بات۔ جمال یار میں یکسر اتر جا، اسی کردار میں یکسر اتر جا۔ ایک اور غزل کے چند اشعار۔ جی، بسم اللہ۔ برزخ ساقی کا یوں عطا ہوتا نہیں۔ واہ۔ برزخ ساقی کا یوں عطا ہوتا نہیں۔ واہ۔ میں ہوں ساقی، یہ کیوں گماں ہونے لگا؟ واہ، واہ۔ واہ۔ عقدِ لاہوت کے جنوں کھول گیا۔ آہا۔ عقدِ لاہوت کے جنوں کھول گیا۔ ظاہر مجھ پہ میرا مکاں ہونے لگا۔ آہا، آہا۔ دل کا مقصود کیا تجلی تھی فقط؟ دل کا مقصود کیا تجلی تھی فقط، جو جلوے میں تیرے عیاں ہونے لگا۔ آہا۔ دل کا مقصود کیا تجلی تھی فقط، جو جلوے میں تیرے عیاں ہونے لگا۔ کیسی عدنان ہے یہ نعمت خودی کی۔ کیسی عدنان ہے یہ نعمت خودی کی، اپنی ہستی میں بے نشاں ہونے لگا۔ برزخ ساقی، کیسی عدنان ہے یہ نعمت خودی کی، اپنی ہستی میں بے نشاں ہونے لگا۔ برزخ ساقی کا یوں عطا ہوتا نہیں۔ برزخ ساقی کا یوں عطا ہوتا نہیں۔ میں ہوں ساقی، یہ کیوں گماں ہونے لگا؟ بہت اچھے اشعار عدنان مرتضیٰ پیش کریندے پئے ہن۔ اور جانے اس شخص کو کیسا یہ ہنر آتا ہے۔ واہ۔ واہ۔ چشتی صاحب۔ سائیں بسم اللہ۔ تھوڑا جیہا مصرعے تے غور کریسو چا۔ عطا فرماؤ۔ عدیل بخاری صاحب۔ جانے اس شخص کو کیسا یہ ہنر آتا ہے، رات ہوتی ہے تو آنکھوں میں اتر آتا ہے۔ اتر آتا۔ کیا بات۔ خالص غزل دا شعر ہے، سبحان اللہ۔ جانے اس شخص کو، جانے اس شخص کو کیسا یہ ہنر آتا ہے، رات ہوتی ہے تو آنکھوں میں اتر آتا ہے۔ میں اس کے خیال سے نکلوں تو کہاں جاؤں؟ واہ واہ۔ چشتی صاحب۔ سائیں بسم اللہ۔ میں اس کے خیال سے نکلوں تو کہاں جاؤں، وہ میری سوچ کے ہر راستے پہ نظر آتا ہے۔ کیا بات، کیا بات۔ واہ واہ۔ گزارش کریساں محمد حسنین پرواز صاحب دی خدمت وچ، چاہے اپݨا نعتیہ کلام پیش کرن، چاہے غزلیہ کلام پیش کرن، کوئی قید کائنی، کیونکہ آپ خوبصورت ثنا خوان مصطفیٰ بھی ہن، بڑی سوہݨی آواز بھی ہے، اللہ نے حسن بھی ݙتے آواز دا۔ میں نثر دی صورت وچ غزل پیش کریساں، اجازت چاہنا۔ سبحان۔ نبی کے نور سے روشن ہے یہ جہاں سارا۔ نبی کے نور سے روشن ہے یہ جہاں سارا، چمک رہے ہیں زمن اور یہ زماں سارا۔ انہی کے نور سے شمس و قمر درخشاں ہیں۔ انہی کے نور سے شمس و قمر درخشاں ہیں، دمک رہا ہے ستاروں سے آسماں سارا۔ کیا کہنے، سبحان اللہ۔ اور وجود سرور کونین کی ہی خوشبو سے، وجود سرور کونین کی ہی خوشبو سے مہک رہی ہیں بہاریں یہ گلستاں سارا۔ اور شب معراج جو آقا گئے تو راز کھلا، شب معراج جو آقا گئے تو راز کھلا، مکاں بھی ان کے لیے ہے تو لامکاں سارا۔ نہ بدلا چہرہ اگرچہ گناہ گار بھی ہوں، نہ بدلا چہرہ اگرچہ گناہ گار بھی ہوں، یہ مجھ پہ لطف محمد ہے بے قراں سارا۔ سبحان اللہ۔ اور نبی کے شہر میں پرواز نے ہے کیا دیکھا، نبی کے شہر میں پرواز نے ہے کیا دیکھا، زبان لفظ سے ہو کس طرح بیاں سارا۔ نبی کے نور سے روشن ہے یہ جہاں سارا، چمک رہے ہیں زمن اور یہ زماں سارا۔ بہت اچھے اشعار، نعتیہ اشعار۔ اور میرا دل وی آہدے کہ میں وی چند مصرعے سبحان اللہ۔ سرکار دی بارگاہ وچ، تاکہ ضرور تسلسل رہ ونڄے۔ کہ میرا کعبہ محمد دا دربار ہے۔ میں اپݨا خیال پیش کرنا۔ کیا بات ہے۔ کیا بات۔ میرا کعبہ محمد دا دربار ہے، میری جنت مدینے دی بازار ہے۔ واہ، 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 کیا بات۔ وفا چشتی صاحب۔ سائیں، بسم اللہ۔ کیا بات۔ بسم اللہ۔ میرا کعبہ محمد دا دربار ہے، میرا کعبہ محمد دا دربار ہے، میری جنت مدینے دی بازار ہے، اور عرش اعظم دا سینہ مدینہ ݙسے۔ عرش اعظم دا سینہ مدینہ ݙسے، رحمتاں دا خزینہ مدینہ ݙسے، ذرہ ذرہ اوں دھرتی دا گلزار ہے، میری جنت مدینے دی بازار۔ اور اے زمانہ تاں کعبے کوں سجدہ کرے۔ واہ۔ اے زمانہ تاں کعبے کوں سجدہ کرے۔ واہ۔ اوہو کعبہ مدینے دے آہیں بھرے۔ آہا، آہا۔ اے زمانہ تاں کعبے کوں سجدہ کرے۔ واہ۔ اوہو کعبہ مدینے دے آہیں بھرے۔ آہا۔ اور جتھاں کعبہ جھکے، اے او سرکار ہے۔ آہا۔ میری جنت مدینے دی بازار ہے۔ سبحان اللہ۔ کعبہ تو دیکھ چکے، کعبے کا کعبہ دیکھو۔ بس۔ اور جݙاں سوہݨا مدینے سݙیسی میکوں۔ آمین۔ جݙاں سوہݨا مدینے سݙیسی میکوں، ساوے روضے دی ڄالی ݙکھیسی میکوں، میں سمجھساں جو بخشش دا اڄ وار ہے، میری جنت مدینے دی بازار ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور ساری کونین دی شہنشاہی کرے، ساری کونین دی شہنشاہی کرے، منے رب سئیں اونویں جیویں ماہی کرے۔ ساری کونین دی شہنشاہی کرے، منے رب سئیں اونویں جیویں ماہی کرے۔ ایندا دیدار اللہ دا دیدار ہے۔ ایندا دیدار اللہ دا دیدار ہے۔ میری جنت مدینے دی بازار ہے۔ میری جنت مدینے دی بازار ہے۔ گزارش کریساں اپݨے واجب الاحترام جناب محمد یوسف عابد صاحب دی خدمت وچ کہ اپݨے کلام توں مستفیض سمجھسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صاحب صدر دی اجازت دے نال ہک نعتیہ بند۔ مازاد کجل ہے اکھ دے وچ۔ مازاد کجل ہے اکھ دے وچ۔ جڳ ݙیکھ آکھے واہ واہ ہے۔ مازاد کجل ہے اکھ دے وچ، جڳ ݙیکھ آکھے واہ واہ ہے۔ واللیل دے ول ہن ڳل توݨی، ہر حور تکیندی راہ ہے۔ ہن سہرے ڳل یاسین والے، جیندی بھل بھل ول ہر جا ہے۔ اوندیاں عابد قسماں رب چیندے، بے عیب حسن دا شاہ ہے۔ اوندیاں عابد قسماں رب چیندے، بے عیب حسن دا شاہ ہے، بے عیب حسن دا شاہ ہے۔ ہک قطعہ سماعت فرمیسو۔ کیڑھے کیڑھے ݙکھ تے روواں، کیڑھے کیڑھے ݙکھ تے روواں، لٹے ہوئے ہر سکھ تے روواں۔ روواں دہشت گردی اتے یا ٻالیں دی بکھ تے روواں۔ روواں دہشت گردی اتے یا ٻالیں دی بکھ تے رواں۔ تے مسجد اقصیٰ دے حوالے نال ہک مسدس۔ جی، بسم اللہ۔ میݙا خالق مالک رازق ہیں، میݙا خالق مالک رازق ہیں، اتے پالک جمل جہان دا ہیں۔ سب حور پری غلمان ملک، ٻیا حاکم کل رضوان دا ہیں۔ پیا وسدیں نیڑے شاہ رگ توں، اے جز میݙے ایمان دا ہیں۔ کل خیر تے شر تیݙے تابع ہے، ایہو مطلب صاف قرآن دا ہیں۔ میݙاں سوچاں اصلوں شل تھی ڳن، جݙاں در در دین دی ٻولی تھئی۔ کئی عابد مر ڳن مسجد وچ، تیݙے گھر کیوں خون دی ہولی تھئی؟ کئی عابد مر ڳن مسجد وچ۔ کئی عابد، کتنا اچھا ہے۔ کئی عابد مر ڳن مسجد وچ، تیݙے گھر کیوں خون دی ہولی تھئی؟ کیا بات، کیا بات ہے۔ سئیں، غزل دے چند شعر سماعت فرمیسو۔ بسم اللہ۔ کھلے آڑا پاڑا تاں مر نہ ونڄیجے۔ کھلے آڑا پاڑا تاں مر نہ ونڄیجے۔ ہووے یار ماڑا تاں مر نہ ونڄیجے۔ جیکوں بھوئیں توں چا تے اکھیں تے ٻلھیجے۔ جیکوں بھوئیں توں چا تے اکھیں تے ٻلھیجے۔ بݨے ہاں دا ساڑا تاں مر نہ ونڄیجے۔ جیکوں اپݨی عزت دا راکھا بݨیجے، جیکوں اپݨی عزت دا راکھا بݨیجے، اوہو مارے دھاڑا تاں مر نہ ونڄیجے، تاں مر نہ ونڄیجے۔ جے بنری دا بوچھݨ اوندے ور دے کیتے، جے بنری دا بوچھݨ اوندے ور دے کیتے، ونڄے بݨ اچھاڑا تاں مر نہ ونڄیجے۔ کیا بات ہے، کیا بات۔ جے بنری دا بوچھݨ اوندے ور دے کیتے، ونڄے بݨ اچھاڑا تاں مر نہ ونڄیجے۔ رقیبیں تے سڄݨیں دا اڳواڑ ہکو، رقیبیں تے سڄݨیں دا اڳواڑ ہکو، ہووے ہک پچھاڑا تاں مر نہ ونڄیجے۔ عابد بھائی، کیا بات ہے، واہ واہ۔ ہووے ہک پچھاڑا، واہ۔ امیریں دے پاڑے دے وچ کوئی مفلس۔ بخاری صاحب، امیریں دے پاڑے دے وچ کوئی مفلس، مرے تن اگھاڑا تاں مر نہ ونڄیجے۔ کیا بات ہے۔ امیریں دے پاڑے دے وچ کوئی مفلس، مرے تن اگھاڑا۔ مرے تن اگھاڑا تاں مر نہ ونڄیجے۔ کیا بات ہے، واہ۔ شعر ݙیکھسو سئیں چشتی صاحب، شعر ݙیکھسو جو اساݙی حیاتی ہے ونگ دی حیاتی۔ اساݙی حیاتی ہے ونگ دی حیاتی، لڳے ہتھ کراڑا تاں مر نہ ونڄیجے۔ اساݙی حیاتی ہے ونگ دی حیاتی، لڳے ہتھ کراڑا تاں مر نہ ونڄیجے۔ ہووے مالی عابد پھلیں کوں مروڑے، ہووے مالی عابد پھلیں کوں مروڑے، کرے خود اڄاڑا تاں مر نہ ونڄیجے۔ ہووے یار ماڑا تاں مر نہ ونڄیجے، کھلے آڑا پاڑا تاں مر نہ ونڄیجے۔ بھائی واہ۔ مہربانی۔ ماشاءاللہ۔ بہت خوبصورت اشعار عابد بھائی، بہت اچھے اشعار پیش کیتے۔ زاہد ہو تو چھک جائے، ناصح ہو تو تھک جائے۔ واہ۔ زاہد ہو تو چھک جائے، ناصح ہو تو تھک جائے، کم ظرف ہے وہ مے کش جو پی کے بہک جائے۔ کیا بات ہے، واہ واہ۔ کیا بات ہے۔ زاہد ہو تو چھک جائے، زاہد ہو تو چھک جائے، ناصح ہو تو تھک جائے، کم ظرف ہے وہ مے کش جو پی کے بہک جائے۔ ساون کی گھٹا اٹھے، بھادوں کا سماں باندھے۔ ساون کی گھٹا اٹھے، بھادوں کا سماں باندھے، وہ زلف جو بکھرا دے، ماحول مہک جائے۔ جائے، واہ، واہ، واہ۔ وہ زلف جو بکھرا دے۔ مہربانی۔ زاہد ہو تو چھک جائے، ناصح ہو تو تھک جائے۔ بہت خوب۔ واہ، واہ۔ گزارش، مہربانی۔ گزارش کریساں جناب محمد فیاض صابر سہروردی، بارگاہ رسالت۔ ماشاءاللہ۔ چلو۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صاحب صدر دی اجازت دے نال ہک نعت شریف۔ بسم اللہ، بسم اللہ۔ تے سرائیکی غزل۔ جی، بسم اللہ۔ تے میں اپݨے آپ کوں فخر محسوس کریندا پیا کہ ساݙے ایں وسیب دی بہترین نمائندگی کریندن سئیں سوہݨا وفا چشتی سئیں۔ ٻہوں ہی ساݙے، ایویں سمجھ گھنو، ساݙا ماݨ ہن، ساݙا فخر ہن۔ تے انہاں دی موجودگی دے اندر اگر میں اے کلام پیش کریندا تاں میں فخر محسوس کریندا۔ اچھی بات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عطا فرماؤ۔ سراپا غم ہے، سراپا غم ہے بیمار محبت۔ واہ، واہ۔ سراپا غم ہے۔ سراپا غم ہے بیمار محبت، نقاب الٹے ہو دیدار محبت۔ واہ، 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 واہ۔ سراپا غم ہے بیمار محبت، نقاب الٹے ہو دیدار محبت۔ خفا ہوتے نہیں سرکار ان سے۔ خفا ہوتے نہیں سرکار ان سے۔ خفا ہوتے نہیں سرکار ان سے، سجاتے ہیں جو دستار محبت۔ خفا ہوتے نہیں، خفا ہوتے نہیں سرکار ان سے، سجاتے ہیں جو دستار، سجاتے ہیں جو دستار محبت۔ جہاں پڑتے ہیں ان کے پائے اقدس۔ آہا، کیا مؤدب کہا، کیا مؤدب مصرع ہے۔ جہاں پڑتے ہیں، اللہ تعالیٰ سلامت کرے۔ جہاں پڑتے ہیں ان کے پائے اقدس، وہاں کھلتے ہیں گلزار محبت۔ ایسا ہی ہے، ایسا ہی ہے۔ جہاں پڑتے ہیں ان کے پائے اقدس، وہاں کھلتے ہیں گلزار محبت۔ شعر کی داد الگ ہے اور ادب کی داد الگ ہے۔ کیا ادب سے کہا شعر، بھائی واہ۔ اللہ تعالیٰ سلامت رکھے سئیں۔ لبوں پر جس کے ذکر مصطفیٰ ہے، لبوں پر جس کے ذکر مصطفیٰ ہے، کھلے ہیں اس پہ اسرار محبت۔ کھلے ہیں اس پہ اسرار محبت۔ لبوں پر جس کے ذکر مصطفیٰ ہے، کھلے ہیں اس پہ اسرار محبت۔ نبی کا ذکر جسے، نبی کا ذکر جیسے ہی بڑھا ہے، نبی کا ذکر جیسے ہی بڑھا ہے، ہوئی ہے تیز رفتار محبت۔ ہوئی ہے تیز رفتار محبت۔ بھائی کیا ورفعنا لک ذکرک دے مفہوم کوں تساں کمال، کمال بیان کیتے بھائی، واہ واہ۔ تیرا واہ واہ واہ۔ تیرا مسلک محبت ہے، اماں ہے۔ تیرا مسلک تیرا مسلک محبت ہے، اماں ہے۔ انیس دل اے دیدار محبت۔ ہجوم عاشقاں کی یہ صدا ہے۔ ہجوم عاشقاں کی یہ صدا ہے۔ ہجوم عاشقاں کی یہ صدا ہے، در مرشد ہے دربار محبت۔ در مرشد ہے دربار محبت۔ ہجوم عاشقاں کی یہ صدا ہے، در مرشد ہے دربار محبت۔ اے قرباں شاہ خوباں پر اے ثابت۔ میں قرباں شاہ خوباں پر اے ثابت، سکھائی جس نے گفتار محبت۔ سراپا غم ہے بیمار محبت، نقاب الٹے، نقاب الٹے ہو دیدار محبت۔ بھائی واہ، بھائی واہ۔ سرائیکی غزل سئیں۔ جی، بسم اللہ۔ اگر کتھائیں املا دی غلطی تھی ونڄے تاں اساتذہ کرام موجود ہن، کیونکہ زیادہ تر میں نعتیہ کلام کوں فوقیت ݙینداں۔ تے کہیں کہیں ویلے ول سرائیکی غزل وی کجھ نہ وہ ضروری ہے، وہ بھی ضروری ہے کہ جس طرف جاتا میں، تیری طرف آتا ہوں میں۔ محبت دے قصے میکوں جئیں سݨائے ہن۔ محبت دے قصے میکوں جئیں سݨائے ہن۔ محبت دے قصے میکوں جئیں سݨائے ہن، اوں نفرت دے لمبے میݙے ہاں کوں لائے ہن۔ نفرت دے لمبے۔ جݙاں دی غریبی میݙے کول آئی ہے۔ واہ۔ جݙاں دی غریبی میݙے کول آئی ہے، جیڑھے یار مطلب دے ہن چھوڑ ڳئے ہن۔ واہ واہ۔ میݙے وسدے گھر کوں جنہاں نے اڄاڑے۔ میݙے وسدے گھر کوں جنہاں نے اڄاڑے، دلاسے ݙیوݨ خیر خواہ بݨ تے آئے ہن۔ اے سمجھیں نہ ہرگز میں ہاں تیݙا عاشق۔ اچھا۔ اے سمجھیں نہ ہرگز میں ہاں تیݙا عاشق، تیݙے سویں پھردے میݙے ٻاہروں سائے ہن۔ اے سمجھیں نہ ہرگز میں ہاں تیݙا عاشق، تیݙے سویں پھردے میݙے ٻاہروں سائے ہن۔ کݙاہیں اے وی سوچیں کیویں پاند ݙیسیں۔ کݙاہیں اے وی سوچیں کیویں پاند ݙیسیں، جیڑھے رت دے ہنجوں توں میکوں روائے ہن۔ کیڑھا ظلم جیڑھا، کیڑھا ظلم جیڑھا کیتا نی توں میں تے۔ واہ واہ۔ کیڑھا ظلم جیڑھا کیتا نی توں میں تے، ݙسا تیں تے میں کوڑے الزام لائے ہن۔ ݙسا تیں تے میں کوڑے الزام لائے ہن۔ جݙاں دا میں کیتے تیکوں پیار ثابت۔ جݙاں دا میں کیتے تیکوں پیار ثابت، ڳیا سکھ تے ݙکھڑے ݙینہوں ݙینہہ سوائے ہن۔ محبت دے قصے میکوں جئیں سݨائے ہن، اوں نفرت دے لمبے میݙے ہاں کوں لائے ہن۔ سہروردی صاحب، اچھا انتخاب کلام دا۔ اللہ تہاکوں ایندے کولوں زیادہ طاقت عطا فرماوے۔ آمین۔ اور شعر مکمل نہیں تھئے، لیکن جو کجھ تھئے پیش کرݨ چاہنا۔ بسم اللہ۔ اور میرے بعد انشاءاللہ بہت خوبصورت لکھݨ والے، کمال لکھݨ والے اور میری پسند دے لکھݨ والے عدیل بخاری صاحب۔ انشاءاللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ چھوٹی جئی بحر۔ جی۔ بالکل۔ توجہ کہ تیں بن ڈھولا دلڑی ماندی۔ واہ۔ تیں بن ڈھولا دلڑی ماندی، روندے روندے رات وہاندی۔ کیا بات، کیا بات۔ غزل دی غزل ہے، کافی دی کافی۔ کافی دا، کافی دا ہے جی۔ کنٹینٹ کافی دا۔ کیا بات ہے جی، کیا ہی بات۔ واہ واہ۔ تیں بن ڈھولا، تیں بن ڈھولا دلڑی ماندی، روندے روندے رات وہاندی۔ اور کیویں ٻاجھ تیݙے کول لاواں۔ واہ۔ چشتی صاحب۔ صحیح، صحیح۔ کیویں ٻاجھ تیݙے کول لاواں، جیویں کونج کلہی کول لاندی۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، واہ واہ۔ کیویں ٻاجھ تیݙے کول لاواں، جیویں کونج کلہی کول لاندی۔ واہ۔ اور جے تائیں تیݙی تصویر نہ ݙیکھاں۔ اچھا۔ جے تائیں تیݙی تصویر نہ ݙیکھاں، او تائیں میکوں نندر نی آندی۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مہربانی، مہربانی۔ جے تائیں تیݙی تصویر نہ ݙیکھاں، او تائیں میکوں نندر نی آندی۔ اور جیں ݙینہہ میݙا انگݨ سونہیسیں، جیں ݙینہہ میݙا انگݨ سونہیسیں، ٻار ونڈیساں یار پھلاں دی۔ کیا واہ، واہ، واہ۔ ٻار ونڈیساں۔ ٻار ونڈیساں۔ مصرع یار، کمال، واہ، واہ۔ مہربانی، مہربانی۔ جیں ݙینہہ میݙا انگݨ سونہیسیں۔ واہ، واہ۔ جیں ݙینہہ میݙا انگݨ سونہیسیں، ٻار ونڈیساں یار پھلاں دی۔ کیا بات۔ اور توں آسیں تاں سوہݨا، توں آسیں تاں سانول سوہݨا۔ توں آسیں تاں سانول سوہݨا، سر توں اڑسن جھار غماں دی۔ تیں بن ڈھولا دلڑی ماندی، روندے روندے رات وہاندی۔ واہ، واہ۔ سوہݨے شعر۔ گزارش کریساں اپݨے برادر اصغر جناب عدیل بخاری صاحب دی خدمت تشریف گھن آسن۔ جیویں کہ سلسلہ چلدا پئے، نعتیہ شعر دے نال ماشاءاللہ۔ غزل، نعتیہ قطعہ پیش خدمت کے۔ جی، بسم اللہ۔ دل دا روشن جہان تھی ویندے۔ واہ۔ دل دا روشن جہان تھی ویندے۔ دل دا روشن جہان تھی ویندے۔ زندگی دا سامان تھی ویندے۔ ذکر آل نبی دا تھیوے تاں یارو تازہ ایمان تھی ویندے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ سوہݨیاں دے سردار دا رستہ۔ من موہݨ من ٹھار دا رستہ۔ مولا ہݨ تاں لا ݙے سب کوں اپݨے عربی یار دا رستہ۔ غزل قطعے، سرائیکی قطعے۔ جی۔ ہجر اندھارا ٹلسی کائنا۔ واہ۔ ہجر اندھارا ٹلسی کائنا۔ ہجر اندھارا ٹلسی کائنا۔ ٹلسی کائنا۔ واہ، واہ، واہ۔ قرب دا ݙیوا ٻلسی کائنا۔ ٻلسی کائنا۔ کیا بات ہے، کیا بات۔ کیا بات۔ ہجر اندھارا واہ، واہ۔ ٹلسی کائنا۔ واہ، واہ۔ قرب دا ݙیوا ٻلسی کائنا۔ ٻلسی کائنا۔ ویندے وقت او ایویں ملے جیویں واپس ولسی کائنا۔ واہ، واہ۔ خزاواں چھا ڳن۔ بہار کینی۔ بے چین دل ہے قرار کینی۔ جئیں ݙینہہ دا دلبر نے آکھیا ہے جو میکوں تیں نال پیار کینی۔ کیا پچھدیں کیݙا رنج تھیسی۔ کیا پچھدیں کیݙا رنج تھیسی۔ کیا پچھدیں کیݙا رنج تھیسی۔ ہر قطرہ خون دا ہنج تھیسی۔ کیا پچھدیں کیݙا رنج تھیسی۔ ہر قطرہ خون دا ہنج تھیسی۔ ہوسی کیݙا اوکھا ویلا او، جݙاں دل کولوں دل انج تھیسی۔ واہ، جݙاں دل کولوں دل انج تھیسی۔ غزل پیش۔ عطا فرماؤ، عطا فرماؤ۔ توں ٻول جو ہئی ٻولݨا۔ توں ٻول جو ہئی ٻولݨا۔ توں ٻول جو ہئی ٻولݨا، وے ڈھولݨا۔ توں ٻول جو ہئی ٻولݨا، وے ڈھولݨا۔ کہیں کوڑ سچ نئیں تولݨا، وے ڈھولݨا۔ توں ٻول جو ہئی ٻولݨا، وے ڈھولݨا۔ کہیں کوڑ سچ نئیں تولݨا، وے ڈھولݨا۔ ماری ٻیٹھیں دل دا جیڑھا دروازہ توں۔ ماری ٻیٹھیں دل دا جیڑھا دروازہ توں، ایکوں ولا ہے کھولݨا، وے ڈھولݨا۔ ماری ٻیٹھیں دل دا جیڑھا دروازہ توں، ایکوں ولا ہے کھولݨا، وے ڈھولݨا۔ کیویں لٹے، کیویں لٹے، کتھ کتھ لٹے۔ واہ واہ، بہت پیارے مصرع ہے۔ کیویں لٹے، کیویں لٹے، کتھ کتھ لٹے، اے راز ہے نئیں پھولݨا، وے ڈھولݨا۔ کیویں لٹے، کتھ کتھ لٹے۔ کیویں لٹے، کتھ کتھ لٹے، اے راز ہے نئیں پھولݨا، وے ڈھولݨا۔ توں رس ڳیوں تاں مر ویساں، اے ڄاݨ گھن۔ توں رس ڳیوں تاں مر ویساں، اے ڄاݨ گھن۔ میکوں نہ چھوڑیں ڈھولݨا، وے ڈھولݨا۔ توں رس ڳیوں تاں مر ویساں، اے ڄاݨ گھن۔ میکوں نہ چھوڑیں ڈھولݨا، وے ڈھولݨا۔ چنڳا ہے تیݙے پیار وچ میں رل ونڄاں۔ چنڳا ہے تیݙے پیار وچ میں رل ونڄاں، میکوں کہیں نی ڳولݨا، وے ڈھولݨا۔ وفا بھئی، تہاݙی نذر شعر کہ بسم اللہ، بسم اللہ۔ تعریف تیݙے حسن دی ٻئی کیا کراں۔ تعریف تیݙے حسن دی ٻئی کیا کراں، ہے چندر تیݙا اولݨا، وے ڈھولݨا۔ غزل دے پیرائے اچ وی نعت دا شعر ہے۔ تعریف تیݙے حسن دی ٻئی کیا کراں، ہے چندر تیݙا اولݨا، وے ڈھولݨا۔ مہربانی۔ ٹر تاں پیا ہے پیار وچ تیݙے عدیل۔ ٹر تاں پیا ہے پیار وچ تیݙے عدیل، ایکوں وی توں ہئی رولݨا، وے ڈھولݨا۔ ٹر تاں پیا ہے پیار وچ تیݙے عدیل، ایکوں وی توں ہئی رولݨا، وے ڈھولݨا۔ توں ٻول جو ہئی ٻولݨا، وے ڈھولݨا۔ کہیں کوڑ سچ نئیں تولݨا، وے ڈھولݨا۔ ٻئی غزل کہ کیا بات ہے۔ ݙکھ چودھار حیاتی تک ہے۔ ݙکھ چودھار حیاتی تک ہے۔ ݙکھ چودھار حیاتی تک ہن۔ سارے بار حیاتی تک ہن۔ ݙکھ چودھار حیاتی تک ہن۔ کیا بات ہے۔ حیاتی تک ہن۔ سارے بار حیاتی تک ہن۔ کجھ کردار ہمیشہ رہندن، کجھ کردار حیاتی تک۔ کجھ کردار۔ کیسا شعر ہے۔ اہل بیت اطہار، اولیاء کرام، انبیاء کرام کوں الڳ کر تے عوام الناس کوں، بھئی سبحان اللہ۔ کجھ کردار کیا بات ہے، حق ادا کر۔ ہمیشہ رہندن۔ حق ادا کر۔ کجھ کردار حیاتی تک ہن۔ واہ، واہ، واہ۔ رلے قبریں کوئی نہیں ویندا، سارے یار حیاتی تک۔ رلے قبریں کوئی نہیں ویندا، سارے یار حیاتی تک ہن۔ جیندے تئیں تاں کرݨے پوسن۔ ہاشمی صاحب۔ جیندے تئیں تاں کرݨے پوسن۔ کرݨے پوسن کاروبار حیاتی تک۔ جیندے تئیں تاں کرݨے پوسن کاروبار حیاتی تک ہن۔ یارو ملدے جلدے رہوو۔ یارو ملدے جلدے رہوو، اے دیدار حیاتی تک ہن۔ کیا بات ہے۔ یارو کیا بات ہے۔ ملدے جلدے رہوو، اے دیدار حیاتی تک ہن۔ سکھ ݙکھ نال عدیل نبھیسوں۔ سکھ ݙکھ نال عدیل نبھیسوں، پھل تے خار حیاتی۔ حیاتی۔ پھل تے خار حیاتی تک ہن۔ سکھ ݙکھ نال عدیل نبھیسوں، پھل تے خار حیاتی تک ہن۔ ݙکھ چودھار حیاتی تک ہن۔ سارے بار حیاتی تک ہن۔ بہت بہت۔ وسدے رہو۔ بس اساں پکھی واس ہیں ٹر ونڄݨے۔ واہ واہ۔ رکھیں خاص خیال محبتیں دا۔ واہ واہ۔ اساں پکھی واس ہیں۔ اساں پکھی واس ہیں ٹر ونڄݨے۔ رکھیں خاص خیال محبتیں دا۔ اساݙا اسم اساریں ہوٹھیں تے، جے پووی کال محبتیں دا۔ واہ واہ واہ۔ اساں پکھی واس ہیں ٹر ونڄݨے۔ واہ واہ۔ اساں پکھی واس ہیں ٹر ونڄݨے۔ رکھیں خاص خیال محبتیں دا۔ ساݙا اسم اساریں ہوٹھیں تے، جے پووی کال محبتیں دا۔ اور تیݙی روح رمجھول اچ وسدے ہیں، خود ݙیکھ کمال محبتیں دا۔ ملے وقت جو شاہد موسمیں کوں، ݙے چھوڑیں حال محبتیں دا۔ گزارش کریساں، بہت اچھے لکھݨ والے ہن، خاص کر نعت دے حوالے دے نال ٻہوں وݙا ناں ہے ممتاز فیاض چشتی صاحب دے ناں۔ اور نعت سرا کتاب آپ دی موجود ہے، ݙوجھے کتاباں وی زیر تکمیل ہن۔ انشاءاللہ اڄ درخواست پیش کریساں کہ اگر کوئی کمی بیشی ہے تاں میں تہاݙا ٻانہہ ٻیلی ہاں، رل تے آپاں جیڑھا تہاݙا بقیہ حصہ بچدے کلاماں دا، کتاباں کوں گھن تے ایہا چیز ساݙی رہ ویسی۔ میں تہاݙے نال ہاں، جتھاں میرا تعاون دی ضرورت ہے، میں تہاݙے نال ہوساں۔ رل تے جیڑھا تہاݙا کلام زیر تکمیل ہے، انہاں کوں پورا کرو اور انشاءاللہ اپݨے دوستاں کوں گھن تے آؤ۔ ضرور۔ جلدی کولوں جلدی۔ گزارش کریساں جناب حکیم ممتاز فیاض چشتی صاحب دی خدمت کہ اپݨے کلام توں مستفید تھیون۔ پچھلی دفعہ کوئی ایسی مصروفیات پیدا تھی ڳیاں کہ وفا چشتی دے ماہیت کنوں اساں مستفیض نہ تھی سڳیوسے۔ تے اللہ دا اے اڄ خاص کرم ہے کہ چشتی صاحب ساݙے محفل وچ موجود ہن تے ساݙی محفل دا سنگھار ہے۔ تے اساں چشتی صاحب کوں او میرے شام جیڑھی منی ہے، اس دے بعد ول شاید اڄ پروگرام ہے۔ جی، جی، بالکل۔ جی، ول او پروگرام بݨایا سی اساں۔ سپیشل۔ جی۔ قدرتی ڳالھ ہے کہ اوں رات ہی میرے بیٹے نے اتھوں نقل مکانی کرنی ہے، تو سارا سامان صحن کھنڈ ڳیا ہے۔ اللہ۔ ول ایں وجہ کر تے پروگرام کوں تبدیل کیتوسے، کوشش کیتوسے کتھیں ارینج تھیوے ساکوں جگہ، بر وقت نہ مل سڳی۔ ول ایں سوں ول اساں اڄ انہاں دی موجودگی کوں فائدہ چیندے ہوئے ماشاءاللہ، ماشاءاللہ۔ انہاں دے نال شام منیندے پئے ہیں۔ ماشاءاللہ۔ نعت دے ݙو شعر ول جی۔ کجھ کلام پیش کریساں۔ بے شک، بے شک۔ کہ گلہائے نعت رشک شراب طہور ہیں۔ واہ واہ۔ گلہائے نعت رشک شراب طہور ہیں۔ دل کے سبو سے پیتے ہیں کچھ بادہ خوار۔ کیا کہنے، سبحان اللہ۔ دل کے سبو سے پیتے ہیں کچھ بادہ خوار۔ کچھ بادہ خوار پھول۔ گلہائے نعت رشکِ شرابِ طہور ہیں۔ دل کے سبو سے پیتے ہیں کچھ بادہ خوار پھول۔ اور اک پھول ان کے نام پر کیا کہنے، طاہر جو رکھ دیا۔ طاہر دا کیا کمال ہے۔ طاہر جو رکھ دیا۔ اک پھول، واہ۔ سوہݨا ورتارا ہے۔ کیا بات، کیا بات۔ ذو معنی، واہ، واہ، واہ۔ اک پھول ان کے نام پر طاہر جو رکھ دیا، مجھ پہ نثارِ عرش نے صدہا ہزار پھول۔ مجھ پر نثارِ عرش نے صدہا ہزار پھول۔ اور ݙو قطعے پیش کریساں کہ وہ بڑی مشکلوں سے ملتا ہے۔ وہ دے استعارے دا جواب نہیں۔ کمال۔ مہربانی جی۔ وہ دے استعارے دا جواب نہیں۔ مہربانی۔ وہ بڑی مشکلوں سے ملتا ہے۔ وہ بڑی سہل ممتنع دا مصرع ہے بھائی، سبحان اللہ۔ وہ بڑی مشکلوں سے ملتا ہے۔ غم کو زادِ سفر میں رکھتا ہوں۔ غم کو زادِ سفر میں رکھتا ہوں۔ واہ واہ۔ وہ بڑی مشکلوں سے ملتا ہے۔ زادِ سفر دی کیا بات ہے۔ غم کو زادِ سفر میں رکھتا ہوں۔ واہ واہ، زادِ سفر، واہ۔ اور دوست رکھتا ہوں اپنے دشمن کو۔ آہا، آہا۔ دوست رکھتا ہوں اپنے دشمن کو اور پاؤں بھنور میں رکھتا ہوں۔ کیا بات، کیا بات۔ دوست رکھتا ہوں اپنے دشمن دشمن اور بھنور۔ اور پاؤں بھنور میں رکھتا ہوں۔ کیا ملاپ ہے۔ بھنور ہی دشمن۔ اور مجھ سے مجھ تک کا فاصلہ ہی تھا۔ مجھ سے مجھ تک کا فاصلہ ہی تھا۔ مجھ سے مجھ تک کا فاصلہ مصرعے دا جواب نہیں، مصرع پوری غزل ہے۔ مجھ سے مجھ تک کا فاصلہ ہی تھا۔ فاصلہ پر بہت عجیب تھا وہ۔ آہا۔ مجھ سے مجھ تک کا فاصلہ ہی تھا۔ فاصلہ پر عجیب تھا، عجیب۔ فاصلہ پر بہت عجیب تھا وہ۔ میں جسے ڈھونڈتا رہا طاہر، میری شہ رگ سے بھی قریب تھا۔ واہ، کیا بات ہے، سبحان اللہ۔ میں جسے ڈھونڈتا رہا طاہر، میں جسے میری شہ رگ سے بھی قریب تھا وہ۔ میں جسے ڈھونڈتا رہا طاہر، میری شہ رگ سے بھی قریب تھا۔ واہ۔ غزل دے چند شعر سئیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ نظر کا نور بنے ہیں سیاہ سناٹے۔ واہ واہ، بہت خوب۔ نظر کا نور بنے ہیں۔ نظر کا نور۔ نظر کا نور، نور کا اپنا ذاتی رنگ بھی سیاہ ہے۔ سبحان اللہ۔ جو مرکزی دھارا ہے نور کا، وہ سیاہ رنگ ہی ہے۔ مہربانی۔ چمکدار سیاہ۔ آہا۔ نظر کا نور بنے ہیں سیاہ سناٹے۔ مہِ درخشاں سے کر کے نباہ سناٹے۔ بہت خوب۔ مہِ درخشاں سے کر کے نباہ سناٹے۔ اور ہر ایک ستارے کو روشن سیاہی کرتی ہے۔ ہر ایک ستارے کو روشن سیاہی کرتی ہے۔ سائنسی شعر ہے۔ ہمیشہ بنتے ہیں دل کی پناہ سناٹے۔ ہر ایک ستارے کو روشن سیاہی کرتی ہے۔ ہمیشہ بنتے ہیں دل کی پناہ سناٹے۔ اور سحر کا نور بھی مجھ سے کلام کرتا ہے۔ سحر کا نور بھی مجھ سے کلام کرتا ہے۔ سحر کا نور بھی مجھ سے کلام کرتا ہے۔ اٹھا کے چلتا ہوں جس پل، اٹھا کے چلتا ہوں جس پل۔ ساہ سناٹے۔ سحر کا نور بھی مجھ سے کلام کرتا ہے، اٹھا کے چلتا ہوں جس پل اتھاہ سناٹے۔ اور تیری جناب کئی سر بکف نکلتے ہیں۔ واہ، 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 واہ۔ تیری جناب کئی سر بکف نکلتے ہیں، تیری جناب کئی سر بکف نکلتے ہیں، جہاں بھی آتے ہیں لے کر سپاہ سناٹے۔ تیری جناب کیا بات ہے۔ کئی سر بکف نکلتے ہیں۔ تیری جناب کئی سر بکف نکلتے ہیں، جہاں بھی آتے ہیں لے کر سپاہ سناٹے۔ اور تیرے جلو میں عبادت کا نور بنتے ہیں۔ تیرے جلو میں عبادت کا نور بنتے ہیں۔ تیرے جلو میں عبادت کا نور بنتے ہیں، تیرے بغیر ہیں پیہم گناہ سناٹے۔ واہ، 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 واہ۔ تیرے جلو میں عبادت کا نور بنتے ہیں۔ تیرے بغیر، تیرے بغیر ہیں پیہم گناہ سناٹے۔ اور وہ مجھ سے لاکھ کیا مشکل سے اس قافیے کو باندھا ہے آپ نے۔ بھائی واہ، واہ، واہ۔ اتنی آسانی سے یہ شعر نہیں آیا۔ بھائی واہ، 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 واہ۔ کیا بات۔ وہ مجھ سے لاکھ چھپے، پھر بھی چھپ نہیں سکتا۔ لاکھ چھپے، پھر بھی چھپ نہیں سکتا۔ وہ مجھ سے لاکھ چھپے، پھر بھی چھپ نہیں سکتا، کہ بن چکے ہیں میری اب نگاہ سناٹے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ وہ مجھ سے لاکھ چھپے، پھر بھی چھپ نہیں سکتا، کہ بن چکے ہیں میری اب نگاہ سناٹے۔ اور جہاں کو چھوڑ کر نکلا ہوں تیری چاہت میں۔ جہاں کو چھوڑ کر نکلا ہوں تیری چاہت میں، میری وفا کے ہیں طاہر گواہ۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ کمال۔ جہاں کو چھوڑ کر نکلا ہوں تیری چاہت میں، میری وفا کے ہیں طاہر گواہ سناٹے۔ اور نظر کا نور بنے ہیں سیاہ سناٹے۔ واہ، واہ، واہ۔ نظر کا نور بنے ہیں سیاہ سناٹے، مہ درخشاں سے کر کے نباہ سناٹے۔ بہت خوب۔ کمال۔ ماشاءاللہ، بہت خوب۔ ہک سرائیکی غزل دے چند شعر۔ بسم اللہ۔ کہ میݙا چندر عرشاں توں لہسی زمین تے۔ کیا بات ہے۔ چندر عرشاں توں لہسی زمین تے۔ چندر عرشاں توں لہسی زمین تے۔ عجب فرش تے چانݨی رات ہوسی۔ عجب دے لفظ نے کیا کرزمیٹک ماحول کریئیٹ کیتے بھئی، واہ بھئی واہ، کیا پراسراریت کریئیٹ کیتے عجب دے لفظ نے بھئی، سبحان اللہ۔ ول پڑھو مطلع۔ میݙا چندر عرشاں توں لہسی زمین تے۔ عجب فرش تے چانݨی رات ہوسی۔ مقدر دے متوالے تارے چمکسن۔ سڄݨ نال میݙی ملاقات ہوسی۔ میݙا چندر عرشاں توں لہسی زمین تے۔ عجب فرش تے چانݨی رات ہوسی۔ مقدر دے متوالے تارے چمکسن۔ سڄݨ نال میݙی ملاقات ہوسی۔ میݙے گونگے لفظیں کوں اظہار ملسی۔ ملسی۔ میݙے گونگے لفظیں کوں اظہار ملسی۔ نرالی محبت دی گفتار ملسی۔ میݙے گونگے لفظیں کوں اظہار ملسی۔ نرالی محبت دی گفتار ملسی۔ میݙی دید کوں اوندا دیدار ملسی۔ حق، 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 آمین۔ میݙی دید کوں اوندا دیدار ملسی۔ جو اے بات ہوسی تاں کیا بات ہوسی۔ کیا بات، کیا بات۔ کیا اردو محاورے کوں سرائیکائز کیتا بھئی، سبحان اللہ۔ کیا ٹرانسفر ہے بھئی، سبحان اللہ۔ سوہݨا، سوہݨا جی، سوہݨا۔ واہ، واہ، واہ۔ اچھا۔ واہ، واہ، طاہر صاحب۔ میݙے گونگے لفظیں کوں اظہار ملسی۔ نرالی محبت دی گفتار ملسی۔ میݙی دید کوں اوندا دیدار ملسی۔ جے اے بات ہوسی۔ میݙی دید کوں اوندا دیدار ملسی۔ جو اے بات ہوسی تاں کیا بات۔ کیا بات۔ بہت خوب۔ کیا محاورے کو کتنا کمپیکٹ، کتنا کمپیکٹ محاورہ بنایا۔ سبحان اللہ۔ بہت اچھا۔ چشتی صاحب۔ جی، بسم اللہ۔ میݙی زندگانی دے موسم بدلسن۔ اے متضاد توحید وچ آ تے ڈھلسن۔ وچوں بھوݨ دے میݙے سڄݨ جو نکلسن۔ نہ ول ݙینہہ نکلسی، نہ ول رات ہوسی۔ میݙی زندگانی دے موسم بدلسن۔ اے متضاد توحید وچ آ تے ڈھلسن۔ وچوں بھوݨ دے میݙے سڄݨ جو نکلسن۔ نہ ول ݙینہہ نکلسی، نہ ول رات ہوسی۔ نہ اثبات ہوسن، نہ انوار ہوسن۔ نہ سجھ چند تارے، نہ اسرار ہوسن۔ جتھاں ݙیکھساں میݙے دلدار ہوسن۔ کرم دی میݙے سر تے برسات ہوسی۔ کیا بات۔ بھائی واہ۔ کرم دی۔ کرم دی میݙے سر تے برسات ہوسی۔ کمال، کمال، کمال لفظ۔ کرم دی میݙے سر تے برسات ہوسی۔ اساں شرک توں دور وستی وسیسوں۔ اساں شرک توں دور وستی وسیسوں۔ اساں دوئی دے سارے جھیڑے مکیسوں۔ اساں شرک توں دور وستی وسیسوں۔ اساں دوئی دے سارے جھیڑے مکیسوں۔ میݙے عکس وچ یار دا عکس ہوسی۔ میݙی ذات وچ یار دا لفظ ہوسی۔ میݙے عکس وچ سوہݨا یار دا عکس ہوسی۔ کیا تیقن ہے۔ سوہݨا، سوہݨا کلام۔ واہ، واہ۔ میݙے عکس وچ یار دا عکس ہوسی۔ میݙی ذات وچ یار دی ذات ہوسی۔ میݙا چندر عرشاں توں لاہسی زمین تے۔ عجب فرش تے چانݨی رات ہوسی۔ مقدر دے متوالے تارے چمکسن۔ سڄݨ نال میݙی ملاقات ہوسی۔ جناب صدر محفل نے بڑے خوبصورت اشعار اور چھیکڑ دے وچ سرائیکی زبان کوں خوب استعمال کیتے۔ اپݨی زبان کوں۔ چہرے کنوں ظاہر جو تھکیڑا ہے سفر دا۔ کیا بات۔ چہرے کنوں ظاہر جو تھکیڑا ہے سفر دا۔ ویکے پیا اے شخص نظردے اچے گھر دا۔ ویکے پیا اے شخص نظردے اچے گھر دا۔ اور کیا حال سݨاواں جو پندھیڑو ہاں کتھوں دا۔ واہ۔ رلیا ہویا ہاں، رستہ ݙکھا میکوں شہر دا۔ واہ، واہ۔ چہرے کنوں ظاہر جو تھکیڑا ہے سفر دا۔ ویکے پیا اے شخص نظردے اچے گھر دا۔ کیا حال سݨاواں جو پندھیڑو ہاں کتھوں دا۔ رلیا ہویا ہاں، رستہ ݙکھا میکوں شہر دا۔ اور کٹھا پئے مسافر ہک تیݙی نظر نال۔ کٹھا پئے مسافر ہک تیݙی نظر نال۔ دھرتی تے تڑپدا پئے ہک ٹکڑا جگر دا۔ واہ، واہ۔ واہ، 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 واہ۔ آہا، کیا تلمیح اچھی ہے۔ واہ، واہ، واہ۔ کیا تلمیح ہے، کربلا دا کتنا سلیقے نال حوالہ استعمال۔ مہربانی۔ الفت ایجھی گݙی ہے جو نہیں ایندا بھروسہ۔ الفت ایجھی گݙی ہے جو نہیں ایندا بھروسہ۔ جیں ویلے کٹیندی ہے تاں دھک لڳدے قہر دا۔ الفت، چشتی صاحب۔ صحیح، بسم اللہ۔ الفت ایجھی گݙی ہے جو نہیں ایندا بھروسہ۔ جیں ویلے کٹیندی ہے تاں دھک لڳدے قہر دا۔ اور ناسے حقیقت ہے جو تھی ویندے اندھارا۔ ناسے حقیقت ہے جو تھی ویندے اندھارا۔ جیں ویلے وسم ویندا ہے ݙیوا کہیں گھر دا۔ واہ، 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 واہ۔ چہرے کنوں ظاہر جو تھکیڑا ہے۔ کمال ہے شعر۔ واہ، واہ، واہ۔ ناسے حقیقت ہے جو تھی ویندے اندھارا۔ ہائے، ہائے، واہ۔ جیں ویلے وسم ویندا ہے ݙیوا کہیں گھر دا۔ کیا حقیقت۔ چہرے کنوں ظاہر جو تھکیڑا ہے سفر دا۔ ویکے پیا اے شخص نظردے اچے گھر دا۔ واہ، واہ۔ اور وفا کی رسمیں ہوئیں پرانی، محبتوں کے فسوں بھی ٹوٹے۔ واہ۔ وفا چشتی صاحب کوں دعوت ݙیندا پیاں۔ بسم اللہ، بسم اللہ۔ یہ وفا کی رسمیں ہوئیں پرانی، محبتوں کے فسوں بھی ٹوٹے، ہوس کے چکر میں لوگ اپنی محبتوں کو نبھا رہے ہیں۔ واہ، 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 واہ۔ اڄ دی ایں تقریب دے گھوٹ جنہاں دے نال شام منیندے پئے ہیں، بہت خوبصورت لکھݨ والے، ساݙی دھرتی دا ماݨ، ساݙی دھرتی دا فخر۔ گو کہ اپݨی ذاتی مصروفیات دی وجہ توں اسلام آباد توں ایں کڑاک سردی دے موسم وچ آئن، لیکن سردی دی پرواہ نہیں کیتی۔ اڄ دی شام کیتے خصوصی ٹائم عنایت فرمائے نے۔ میں آپ دا وی اپݨے تمام دوستاں دی طرفوں شکریہ ادا کرینا اور آپ دی خدمت وچ درخواست پیش کریساں کہ اپݨے کلام توں مستفید ہوسن۔ جناب وفا چشتی۔ بزم فکر نو دا ٻہوں شکریہ۔ عدیل بخاری صاحب دا خصوصی طور تے شکریہ۔ ناصر صاحب دا، قبلہ ڈاکٹر صاحب طاہر چشتی صاحب دا، میاں عدنان اور جتنے دوست ٻیٹھن تھے، اور خاص طور تے منیر ببر شیر دا ٻہوں شکریہ کہ اے واحد سامعین، ݙو سامعین ساݙے ہاشمی صاحب تے منیر میاں۔ اے ریکارڈ ڳالھ ہے نا سئیں۔ ہاں سئیں۔ ݙو سامعین وی ہن موجود۔ اللہ خیر کرے، آمین ثم آمین۔ پہلی غزل ہے سئیں، غالب دی زمین اچ ہے۔ ماشاءاللہ۔ ایسا کیا ہے سحر نہیں آتی؟ واہ واہ۔ ایسا کیا ہے سحر نہیں آتی، جھانکتی ہے مگر نہیں آتی۔ مگر نہیں آتی، کیا بات ہے۔ جھانکتی ہے۔ ایسا کیا ہے سحر نہیں آتی، جھانکتی ہے مگر نہیں آتی۔ اے شعر تہاݙے ناں ہے شاہ صاحب۔ کیا بات۔ سیڑھیاں چڑھ رہی ہے صدیوں سے۔ سیڑھیاں چڑھ رہی ہے صدیوں سے، زندگی بام پر نہیں۔ کیا بات، کیا بات، کیا بات۔ سیڑھیاں چڑھ رہی ہے صدیوں سے، زندگی بام پر نہیں آتی۔ برق رفتار شہسواروں کے، برق رفتار شہسواروں کے ساتھ گرد سفر نہیں۔ برق رفتار شہسواروں کے ساتھ گرد سفر نہیں آتی۔ اور بے فنا معنی وجود کی دھوپ۔ بے فنا معنی وجود کی دھوپ روزن جاں سے در نہیں آتی۔ روزن جاں سے در نہیں آتی۔ زیست وہ صورت عدم ہے کہ جو، زیست وہ صورت عدم ہے کہ جو ہر کسی کو نظر نہیں۔ زیست وہ صورت عدم ہے کہ جو ہر کسی کو نظر نہیں آتی۔ روشنی کیا عجب تماشا ہے۔ روشنی کیا عجب تماشا ہے، تیرہ بختوں کے گھر نہیں آتی۔ روشنی کیا عجب تماشا ہے، تیرہ بختوں کے گھر نہیں آتی۔ کیا بات۔ جانے کیا بات ہے میری آواز۔ جانے کیا بات ہے، کیا بات ہے میری آواز، دور سے لوٹ کر نہیں، دور سے لوٹ کر نہیں آتی۔ عجز وہ شہر نور ہے کہ جہاں، عجز وہ شہر نور ہے کہ جہاں کوئی ظلمت زبر نہیں آتی۔ کوئی ظلمت زبر نہیں آتی۔ دانہ و دام کے اسیروں میں، دانہ و دام کے اسیروں میں شوکت بال و پر نہیں آتی۔ شوکت بال و پر نہیں آتی۔ دشت امکان کے دھندلکوں سے کل کی کوئی خبر نہیں آتی۔ اور ذات کی آگہی وفا چشتی، ذات کی آگہی وفا چشتی، بے غم ذات بر نہیں آتی۔ ذات کی آگہی وفا چشتی، بے غم ذات بر نہیں آتی۔ کیا کہنے، واہ واہ۔ کیا جواب نہیں تھی، ماشاءاللہ۔ خوب زبردست کلام سی۔ چھوٹی بحر دی غزل ہے سئیں۔ سادھو سنت فقیر و سائیں، سادھو سنت فقیر و سائیں، سب تیرے نخچیر و سائیں، سب تیرے نخچیر و سائیں۔ تم بن مٹی زہر پیالہ، تم بن ہستی زہر پیالہ، مٹی سیس سریر وہ سارا۔ تم بن ہستی زہر پیالہ، مٹی سیس سریر وہ سارا۔ عہد الستی ہو سرمستی، سانسوں پر تحریر وہ سائیں۔ عہد الستی ہو سرمستی، سانسوں پر تحریر وہ سائیں۔ شہر مراد سے لے کر آئے، شہر مراد سے لے کر آئے زخموں کی جاگیر، زخموں کی جاگیر وہ سائیں۔ شہر مراد سے لے کر آئے زخموں کی جاگیر وہ سائیں۔ خواب سفر میں ڈھونڈ رہا ہوں، خواب سفر میں ڈھونڈ رہا ہوں خوابوں کی تعبیر۔ خواب سفر میں ڈھونڈ رہا ہوں خوابوں کی تعبیر وہ سائیں۔ تیرے عشق اوراق صحیفے، تیرے عشق اوراق صحیفے، شبر اور شبیر وہ سائیں۔ تیرے عشق اوراق صحیفے، شبر اور شبیر وہ سائیں۔ سادھو فقیر وہ سائیں، سب تیرے نخچیر۔ شعر پھر پڑھ لیجیے۔ تیرے عشق اوراق صحیفے، تیرے عشق اوراق صحیفے، شبر اور شبیر وہ سائیں۔ احمد فراز دی زمین اچ غزل۔ نگار خانۂ جاں میں اتر کے دیکھتے ہیں۔ نگار خانۂ جاں میں اتر کے دیکھتے ہیں، یہ کیا جہاں ہے، اسے آنکھ بھر کے دیکھتے ہیں۔ کیا جہاں ہے، اسے آنکھ بھر کے دیکھتے ہیں۔ فراز دار پہ شاید کھلے درِ الہام۔ فراز دار پہ شاید کھلے درِ الہام، سو اس نہایت لا سے گزر کے دیکھتے ہیں۔ سو اس نہایت لا سے گزر کے دیکھتے ہیں۔ یہی ہے شرط اگر باریاب ہونے کی، یہی ہے شرط اگر باریاب ہونے کی، تو خاک ہو کے سرِ راہ بکھر کے دیکھتے ہیں۔ یہی ہے شرط اگر باریاب ہونے کی، تو خاک ہو کے سرِ راہ بکھر کے دیکھتے ہیں۔ تو خاک ہو کے سرِ راہ بکھر کے دیکھتے ہیں۔ اسی مقام پہ دیکھا ہے تجھ کو بے پردہ۔ اسی مقام پہ دیکھا ہے تجھ کو بے پردہ، سبک وجود جہاں تجھ کو مر کے دیکھتے ہیں۔ اسی مقام پہ دیکھا ہے تجھ کو بے پردہ، سبک وجود جہاں تجھ کو مر کے دیکھتے ہیں۔ یہ کیسا روئے تعین سے غیر ہوں کہ مجھے، یہ کیسا روئے تعین سے غیر ہوں کہ مجھے سرائر اپنی نمو سے ابھر کے دیکھتے ہیں۔ سرائر اپنی نمو سے ابھر کے دیکھتے ہیں۔ کون شہرِ محبت کی جاں ہوا کہ جسے، یہ کون شہرِ محبت کی جاں ہوا کہ جسے زمانے اوجِ عدم سے اتر کے دیکھتے ہیں۔ زمانے اوجِ عدم سے اتر کے دیکھتے ہیں۔ نگار خانۂ جاں میں اتر کے دیکھتے ہیں۔ یہ کیا جہاں ہے، اسے آنکھ بھر کے دیکھتے ہیں۔ سرائیکی دی ہک غزل ہے سئیں، او پیش کر تے ول میں اجازت منگساں۔ آ وس ساݙے کول میاں جی۔ آ وس ساݙے کول میاں جی۔ سریلی غزل آؤ۔ ݙیکھو، سُر وی ݙیکھو۔ او ڳلا ویسے ہی بڑا سڑیا پیا۔ قبول کرے سنا۔ آ وس ساݙے ٻول میاں جی، کجھ نہ ساݙے ہول میاں۔ کجھ نہ ساݙے ہول میاں جی، تیݙی دید کیتے اتھ آیوں۔ تیݙی دید کیتے اتھ آیوں، ہر دم تیݙی ڳول میاں۔ ہر دم تیݙی ڳول میاں جی۔ توں بن سنڄڑے ماض پراروں۔ توں بن سنڄڑے ماض پراروں، دیداں دے کشکول میاں جی۔ وس ساݙے کول میاں جی، کجھ خفت مراق برہوں دے، کجھ خفت مراق برہوں دے، کرڑا عشق شلول میاں۔ عشق شلول میاں جی۔ توں ٻاجھوں گنگ ونگاں چوڑے۔ توں ٻاجھوں گنگ ونگاں چوڑے، چپ چپ ہے رمجھول میاں۔ چپ ہے رمجھول میاں جی۔ نت دے مہمان اساݙے، نت دے ہن مہمان اساݙے، درد برہوں دے ٹول میاں۔ درد برہوں دے ٹول میاں جی۔ جان، جان۔ مٹھڑے مٹھڑے کون